أبناء فقر ركب اتزعبي حدقة فقرن يخن عاقي من عغن بوتا مغلاق كجمر ترلوي بزوحات دكانستيو اتو ودك نعغن كرلو نابخيا يدمنو جن نتنعقد كاب موسخ حالفو منم لتقامو نغير يولون ود سب نعاقد حتى بيلو كريك كرلو كتبخي زي خونس كبرخن مسمرخن كتريو يقبا لو معنتي أبز فيديو زي فقرنياخي كيانا أساكي واقاخي فاليتو كنكت قتلخن كخبرك كن زقبرو عسرة ورق أمات بابات كنقرك إيا نقرقنا أبز حد حتوك حدك ملسي أو كمان تفلتاني دالير حد أقولت بأكال سلالقيت أمانيو اندحر لي وقعيكا اندحر مسواي خالي تبايس اندحر لي وقعيكا منامنسي لفكرن خلا أي مسلني لفلا أقولاتني وانا نامان ديو نعاي تراح ديو حدش نقر ويس لخل خنهامويو نايزا قولع بحر ديو ويس أبزو حتى أقوالات خمو عينتها ملخاختانيو اندحر لي وقعن اندحر لي تصاريفون اندحر ليتنج آنج اندحر أغريسيف لي خوينوس لفكرني أي مسلني لبلا أقوالاتني وانا إذا ملسخن أو كومنت تفلتاني دسيولاني ناو حسابي كملست لخو اتنا مجمريا اندحر تخبر دالي خوينخي نو موبايل خالي ويدمو ايخوني الشلي موبايل توليوم زوم نقرات زيوم بقى لمديوم even اندحر تخبر دالي خوينخي أدلايل كي يخوني خليو أمبي موبايل خي نو موبايل خي أدلايل كي يخوني خليو جن just تبللهم بوتا فليت خي أزجاج خمنا من نو تبللهم جزيتاتي هالو كل جزي حدا ودي لقرب الخز جبجة لبكي وهبتو وده مال خونه الطيقة كحتو جبر ليل ولا كنجر بمولو إيش سلال ولا خيو value خن واجا خن كيف اللي تجبروا يا أخي سلازي بالخال خيو مثلا عب relation خيو وده مال مسمس آمن تخابل تنبر له جزي نشتي نو تبريا نجر تهالي بقى السخ لخلو نجر حملة تجزي لخلو نجر تحت الوالخ حملة خونخي السول لقربو نجر اندحر لي تسمع معي حملة تجبريونا فقادني حملة تخوني لكفلة تجبري زي اتك تخبر له زجبك تنام جمرعي اتمبل خال ايدما سمعت خي بسنة سرعة مجلس مخال حد قولاتني أب أوان جونسي أب أوان سجام أب أوان أسجام خونتات بقى بخيات بتشال لمرزا تحبين مبخي لمرزا ويدمو إجنور لمرزا إذن جرزي نايش النفات ويدما نايزن عقم زيبلن أقوالات بحريو إذن لنا خلنا نفلتنا خلنا ودات اتبك قوال بمنتهي 5 ساعات بفقر بتعم 5 ودقات منعمل سلنا نفلت لجدد لكن عقاكن لجدد حتى بينه لكن ريكن تمليسا ممصا أي ترفي قبل بلا قوام تطول لكن برسل الجبرنا همزة عينت نجرات بمولهم توجدنيك لتسمعك سمعت بنسأنتنا مجلس لمدي هالخي جست ولا ندحر إكسرسايز تجبروا له أجت أم ندحر ليل أمستو تطول خي همزة تيلوني همزة كبلية همزة تجيروني همزة كخونية إلا بالخي إكسرسايز قوريوم أمانني بزمن قدز بتعم بزو حمتة ترفرق تانيا حدا ميسترك نقرأكي لفكرك كسب نايمان لفكرك كسب خوينو جن ديسريسبكت اندحر لقابركي اندحر لزنت أطلق خوينو لآخن لمسام الدخن يفقر لمسلكم اللون بي إذن قرز فقر أيخوني لدالي خنو عينة سمك توصعلو تخل أيخن نقر جن فقري أيخوني كنقرأك حافتي بلخونا من قد تلاميدكم من يوم بلخونا من قد تمشاتشكم من يوم بلخونا من قد لميد خيو ويسوس خوين خيو تخون تخليق إذا جن فقري يمالت جن أيخوني تخكلنيا فقري لوز كي جبرا مفرح أو لبو عوي ريسبكت الكفتر مقبال فقري إيموشن يقوضاتاريو سمعتي يقوضاتاريو everything هاي يقوضاتاريو سلازي فقري تأيو لبل نقر نشتي نو هاوي هالخي قبل عليو دما سمعت خبزنا سرعة مقلاز تخيل خد عمد دخي هاندل ناي مقبال عد الخي سفحيو اتسال سايدما زترقاقعت قوال خوني مرقاقعي هالخي حد قزي ود سب زن عغن زخبرن كابزلو بحرز تلعاليو حانت قوال بقى نشتي سخن زبالت نشتي أو كل نجر ليتجواجوه بكل نجر أغريسيف ليتخون بكل نجر ليتخورك تخون تلا اندحر تلعيل واكوزيا بتعم هارديا اتبهال عينة كاركتر ما نمسوك دفراي خلي سلازيك نجرك حفتي من الواش أبا أسجزي 10 تجزي سلك مدوال 10 تجزي تكست ملاخ 10 تجزي اللي بنتاي ليل الخاني اللي بأستات مفتر بغنيات مفتر زوم نجرات يوم افويد جبري حدا جزي سايلنت تريتمنت لبهال نجر بصوتا نجر مقصع لبهال نجر سايلنت تريتمنت تقامي حدا جزي
እዞም ነገራት እዚኦም እዮም ክትኽበር ልገብሩኺ ሰው ስለዚህ ልተረጋጋዕ ትጓል ኾኒ ስኽን ልበለ ትጓል ባህሪና ክንኽበርውን ክንናሓውን ስለ ዝገብረና ማለት እዩ እቲ መበል ራብዓይ ድማ ኣብ ናይ በዓልኸ ዕቤት ስራሕ ክነግረክ እዩ ማንም ሰብ ጠንካራ ሰብ ይኽብር እዩ ማንም ሰብ ጠንካራ ጓል ፍቕሪ ይሕዞ እዩ በቃ ኩልና ወዳት ክነግረክ ጠንካራ ኮይና ኣብ ድሕሪትና ፑሽ ትገብረና ኣጆኻ ትብል በዓላ ለሃነፀት ስትሮንግ ልኾነት ጓል ለይንምነያ ከይመስለኪ ክነግረኪ እዛ ጠንካራ ጓል ናኩሎም ኣወዳት ክራሽ እያ ናኩሎም ኣወዳት ድሌት እያ ስለዚ ኣብ በዓልኺ ስራሕ ፋይናንሻሊ በዓልኺ ኸይል ክትጠጠው በሊ ኩልና ወዳት ሓደ ዓይነት ኣይኮነ ሓደ ግዜ ሓደ ወዲ ሓላፊነት ዝስምዖ ኩሉ ነገር ካብ በዓለይ ይሸፈን ልብል ወድን እዩ ሓደ ግዜ እንደገና ዊክ ልኾነ በቃ ደካማ ልኾነ ሰብን እዩ ታይለ ኢል ኽላል እዚኣ ምናምን ነገር ልብል ኣመለኻኽታ ዘለዎ ሰብን እዩ ስለዚ ዓርስኻ ኸዓል ዓርስኻ ነፅ ዓርስኻ ቢልድ ግበሪ ጠንካራ ኾኒ ንዓልኸ ልኾነ ነገር ልከለይ ክሃስል ግበሪ ማኒ ሜክ ግበሪ ቅርሺ ሓዝ ክነግረኪ በቃ ካፍቲ ሓደ ጥንካሬ ልበሃል ቅርሺ እዩ ካፍቲ ሓደ ጥንካሬ ልበሃል ኣተሓሳሰባ እዩ ካፍቲ ሓደ ጥንካሬ ልበሃል እቲ ዓርስኺ ምሕላይን እቲ ጽባቐኽን እዩ ስለዚ ሓፍተይ ክነግረኪ ኣብ በዓልኺ ኢንቨስት ግበሪ በዓልኺ ቢሩፉል ትኾን ተለኺ በዓልኺ ስትሮንግ ትኾን ተለኺ በዓልኺ ጀግና ትኾን ተለኺ ተይፎተ እዩ ማንም ለኽብረኪ ስለዚ እዞም ነገራት እዚኦም ሕሰብሎም እቲ መበል ሓምሻይ ድማ ካብ መጠን ልላዕሊ ልኾነ ነገር ኣይትግበሪ በቃ ሁሉ ነገር ልክዕንዮ ሁሉ ነገር መስመርንዮ ሁሉ ነገር በቃ ለከትንዮ እዩ ተረዲኸኒ ስለዚ ካብ መጠን ብላዕል ትፈትዩ የተለኺ ልገደደ ልክልፀለክን ልገደደ ልክናዕዋክን ይኽትገብርዮ በቃ ብልክዑ ብማንነቱ በፐርሶናሊቲዩ ወይ ድማ ኢቭን ኣብ ውሽጥኺ ብጣዕሚ ካብ መጠን ልሓለፈ ፍቕሪ እንድሕር ልስምዓክ ሎ ኮይኑ እዚ ነገር እዚ ኮንትሮል ናይ ምግባር ግዴታ እኒሄኪ ክነግረካ ሓፍተይ ኩሉ ግዜ ስምዒትና ክንገልጽ እኒሄና ማለት ኣይኮነ ኩሉ ግዜ ስምዒትና ክነንፀባርቕ እኒሄና ማለት ኣይኮነ ልብና ብልእዝዘና መንገዲ ኩሉ ግዜ ምስ ሰባት ኮሙኒኬት ንገብር እኒሄና ማለት ኣይኮነ ስለዚ ሓፍተይ እዚ ነገር እዚ ወሳኒ ዝኾኑ ነገራት እየ ልነግረክ ኣለኹ ካብ መጠን ልሓለፈ ነገር ኣወግዲ ካብ መጠን ብላዕሊ ሃም ተፍቅርዮ እንድሕር ትፈሪጡ ካብ መጠን ብላዕሊ እንድሕር ትውትውትዩ ካብ መጠን ብላዕሊ በቃ ብለይብኡ ሃምለይ ትነብር እንድሕር ፈሊጡ ኮይኑ ኣይኾነይ ክትኽበሪ ኣይኾነይ ሪስፔክት ክገብረኪ ምንም ዓይነት ነገር ካብ ዝሰብዚ ምንም ነገር ኣይተግኒ ስለዚ ሕሰብላ ካብኡ ድማ ንጹር ልኾነ ባውንደሪ እዚ ማለት እዚ ክነግረካ ሓፍተይ ባውንደሪ ማለት መስመር እዩ ሓደ ግዜ ኩልና ብምፍላጥ ይኹን ብለይ ምፍላጥ መስመር ጥሒስና ናሰብ ክብር ንነክእ ንኽእል ኢና መስመርና ሓሊፍና ሰብ ክንዘልፍ ክንንዕቕ ዘይግብኦ ነገር ክንገብር ንኽእል ኢና እዚ ግን ናዚ ሰብ ባውንደሪ ናዚ ሰብ ክብሪ ቀይሕ መስመር እንድሕር ፈሊጥና ግን ክንገብሮ ንእሽተይ ንችገር ኢና ተረዲኸኒ ስለዚ ሓፍተይ ክነግረክ ግልጽ ልኾነ ባውንደር እዚ ተገይርካ ክሓድገካ እትብልሉ መንገዲ ይሃሊ እዚ ተገይርካ ምሳኻ ክቕፅል ኣይኽእል እትብልዮ ነገር ይሃሊ እዋ በቃ ግልጽ ልኾነ ኣቋም ይሃልኺ ህይወት ናተባዓት እያ ህይወት ናይ ደፋራትን ናይ ጀጋኑን ናይቶም ዝተሳኽዐሎም እያ ክነግረካ ሓፍተይ ስለዚ ኩርዕ ኢልኺ ጅንን ኢልኺ ለይግበአክ ነገር እዚ ኣይግበአኒ ካብዚ መስመር ተሓሊፍካ ምሳኻ ለይቐፅለና ነገር ብዙሕ እዩ ናምዋል ድፍረት እንድሕር ሃሊ ኮይኑ ማንም ወዲ ለኽብረክ ክነግረክ ተደላይነትኺ ብጣዕሚ ልክውስኺ ክትገብርዮ ካብኡ ድማ ዓርስኺ ኣኽብሪ ዓርስኺ ፉተይ እዚ እቲ ብጣዕሚ ዓብዪ ጨዋታ ልፈጥር ነገር እዩ ብመሰረቱ እስኺ ለይተኽብርዮ ማንነት እስኺ ለይተፍቅርዮ ማንነትኺ ሰብ ኣፍቅረለይ ሰብ ኣኽብረለይ ኢልኺ መሃብ ባሕሉ ዕሽነት እዩ ስለዚ ዓርስኺ ፉተይ ኣብ ምንም ዓይነት ናይ ህይወት ደረጃ ሃሊ ኣብ ምንም ዓይነት ህይወት ሃሊ ምንም ይሃልኽ ምንም ኣይሃልኺ እስኺ ብእስኽነትኺ ወይ ደሞ ብማንነትኺ ለይልውጥ ልኾነ ናባዓልኸ ልኾነ ነገር ይሃልኺ ኣዛታይ ማንም ሰብ ይኽብረክ እዩ ኣብዚ ግዜ እሱ ማንም ሰብ ይፈትወክ እዩ ማንም ሰብ ሪስፔክት ልክገብረክ ቀሊል ይኾን እዩ ስለዚ ሓፍተይ ክነግረክ እዞም ኸዚ ልነግረክ ኣለኹ ነገራት ልሰብ ኢልኺ ልመፃምዲ ኢልኺ ልማንም ኢልኺ ይኾነ ልበዓልኺ ኢልኺ ግን እዞም ነገራት እዚኦም ሃምናይ ህይወት መርሕ ጌርክ ትኸተል እዮም ኣብዚ ግዜ እሱ ሰብ ካኽብረክ ተሎ ኣብዚ ግዜ እሱ ሰብ ክፈትወክ ተሎ ሰብ ንዓኽ ዘለዎ ኣመለኻኽታ ክቕየር ተሎ ምርኣይኺ ዘይተርፍ እዩ ለባዓንቲ ሓሳበይ እዚ ነይሩ ክሳብ መወዳእታ ምሳይ ሰለል ፅናሕኽን ይቐኒየለይ እዚ ቪድዮ እንድሕር ጠቒሙክን ኮይኑ ላይክ ሸር ምግባር ከይትረስዓ ልዚ ቻናል ሓደሽቲ ልኾኑኽን ግን እዚ ቻናል ሰብስክራይብ ላገበርክን ቤተሰብ ንክትኾኑ ኣነ ብፍቕሪ ጋብዘክን ኣለኹ ኣብ ልቕፅል ቪድዮ ክሳብ ንራኸብ ሰላም